رادیو دنگ زلال و بسلاوی همو خبرکاران روش باش گودارن هجا و دلال بولتن اما آدم جمیر 12 دست پیدکه بگرینگ ترین سرنوچه شویدن لباجار کوبانی او د انجام شر و پفچونین دنابر ایکنه این پاراستنا گل یپگی و چکدارین داعش ده 27 چتا هاتن کشتن. لگوری مدیای باشور کردستانی هیزم پشمرگه سبی درباسی کوبانی دبن. امریکای راگهان ادعایم بکارانین غازا کلوری پر جدینه. دیسا روش باش گهدارن هجا لهر سی علیم باجار کوبانی دشر و پفچونین شویندن ده 27 چکدارین داعشی هاتن کشتن. لگوری آگاهین هواری دول آنین شر هاتن ورگرتن لنزیکی خوارنگاه سیران آل باجوری با باجار شروان یپگی شویدن لدیجی چتین داعشی چالاکی اک لدار خستن. ده چالاکی ده موتوسیکلیتک هات رو خواندن و دو چتا لسر هاتن کشتن. لدور کانیا کردان آروجهلاتی باجر جی چتایان هولدان ایریشی باجر بکن کتن کمینا شروانین یپگی ده انجام ده 25 چتا هاتن کشتن شر و پفچون لهمان دوری بردوامه لکولانا شارداری یا باجر جی شر و پفچون به دجواری رودان ده انجام ده گل کشتی و بریندارین چتایان چیبون هر وها شروانین یپگی دو کلاشینکوف و دو رخ دست سر کرن لانیا روز آوای کوبانی جی چتایان هولدان در باسی باجاری کوبانی ببن راستی برسوا شروانین یپگی هاتن ده درباره و انجامی ده وان شر و پفچونان ده تو آگاهین زلال نهاتنه به دست خستن. جیگری سکرتری گشتی پارتی کتیه کرد آل سوری بریز حسن صالح دکوارا پروگرام اجنده یه تایبت برادیو دنگ زلال کو ایرو با آوای که زندی هات وشاندن لسر مجارا شاندنا هزم پیشمرگاش بو کوبانی و هلوستا حکومت سوری لسر ویه که وها جدنگ زلال را آخوی. رژیم سوری او بخوا بیکراتیا برده هفدو اف سیاستا بش پیشی و اف وقتی گو نکاری بو دو وجه شورشا سوری در رابو خلق بردان هفدو و شورش برای گوهرت بال طائفیت ایوا و کاری بود دورا کردی دجوات شتابکه و مکونات برده هفدو او حاليا دخست انه بيخيا كرن انه داعش خطره قلكي مظنه و مثلا قضيه قوميه كرديه تخوازي اباده بكي شوي عطفه ولي بسر فكره خد بين يا جو نظام تقول كو شري داعش نكن بيشي تروستي نكن تزريكا سوري جار سرنا به فخست شوي زاويه لي بير در نكت يعني وقت بيجي قلنا عربيا انقلب السحر على الساحر وامريكا وانا بيا ونكر اول شيء دوري هفبنديا دولي خستن فإذن جي نستندن تعاون جيب كردارة كرن وكاريبون حتى تعاوني فيدير جي بكن تبلو مآخذي والسر برقو إيرو أمريكا دخوازي دورا كردا فعلا محوري بيد منطقة الشرق الأوسط خاصة العراق وسوريا فالرجيم سوري بجم نش صالحي أفضع أو ادعاء قويرجي قوت إنه ما تشاكو طيران في شيان بوافا فيدي رفض كرقوت افتشكي نرافتا فأذ ليستكي نظام سوري فشلين بيرا دخست المكونات هاف كفن بيجو أو تشتكي بكي صالح دي بردومية أخفتنا خدا قوت كو إيدي داعش وريخستنا داعش يا تيروريستي بوي مترسية كجلكي مزن نتني لسر كردان اللي لسر سرانسري هرمي و جيهاني لورا غرق كرد دف جناف كوكي خوا بردن و يكتي أخوا راقهين ولو انه هجمارا فاي قوتر بس نقول ها قوتنا نفشي بيشي دور بصدق يا او نا وقت بيجي مختص بمسائل سلاح جران وزحمت يعني
اف بو سابقك انه كردستان بخوا هزي خدشين دبر كدرفا وجالي كي ديفا وقت قوتي تدخلا بري شيد بي اف دسبيكك يعني وفرح بيز بجم واف وقت بيجين ها قوت وقتيقو برا قواتي نافيت شيا جيش ارتشاء ازاد درباس وطبعا هم تحفظاتي في ديل سرهنا وبلكي تحفظاتي وجهد جيبنش برقو هناك نكوكيدنا بناوا دهابون دفي دانو صاندن شيبي حتى جفهم بكن انه برجوندي هر طرفايا اريكاريا هفدو بكن برافتي اسكارم بيجم انه تطورات روشة سوري هن بهن بيدت شنجبرغو امريكا نما كاري جي فقري تيروريزجي وتهديد بكن هندرويدت وكا بيست كندا والامريكا مشاكلنا كسايتي شيبون ويعني دم مرة دريش بكي بشكي لأم سر سكا راستن براسي إيرو سر سكا هيريشي سر تنكرنا داعش وإيه بشتاوي دقرن كرجما سوري وكمحوري إيراني وروسي وأزبجم أف الرياغو دانا سر نما جيد فقرن وأم وكا قلياديجي مقوتي كرد دفي أم جفات اشتيخوي طنك خلاصو بن يعني بصا نكوكي بصا حزبتا طنك يعني قضيا كردي إيرو البر شعر سر كرنك يعني روشك ديرو پشتی پارلمانتویا کردستانی روژا 22 جوتمه ایسال داخواز سروک هرما کردستانی مسعود برزانی یا شاندنا هیزم پیشمرگه جبو کوبانی پسند کر هات زانین کو اوه هیز و روژا 26 جوتمه انگو سبی بریکه و درباسی کوبانی ببه فرمانده کی پیشمرگه جهیزم پشتوانی یا یکم بناوی عقید رمضان جروداوی را بحثا چوینا و هیزا پیشمرگه کوبانی کر و گوت جبو هزکه پیا هزکه پشتوانی لازمه دجمنین ما چکین گرام بکار تینن جبر ویجی دوی امجی همان چکین گرام بکار بینن او هزا پشویچون شروانین کرد او الکوبانی بهستر بکه جداری کی تایبت جی گوت دو هزین پشتوانی ایکم و دویم 105 پیشمرگه هرن کوبانی او هز او بخاره چکین گرانجی ببن هر وها لگوری آگاهیان تپاین پشتیوی هزین پیشمرگه او 1000 پیشمرگه اندنجی درباسی باجار کوبانی ببن فرمانده هز پیشمرگه کوبانی احمد گردی گوت کو او هاتنه آگاهدار کرن کو حاضر بکن دا کو زانین کو او هزا کو هر کوبانی او سبب دیشاندن هزا پشتوانی یکم او هزا پشتوانی دویم هر وها او چکین گرام بخوره ببن او فرمانده احمد گردی دیار کر که او هزی گریدای وزارت پیشمرگنه و هزا یکم جی پیشمرگین پدکیه و هزا دویم جی پیشمرگین ینکی پیکتی. شروانین یکینه پاراستنا گل یپگی دو سرکردین مزن این تروریستین داعش به سرپرشتی شر کوبانی کروبون کشتن. چالکوان سیاسی نزدیک یپگی آری هرکی جه حکومتیای راگهاند کو سرکردین گرینگ این تروریستین داعش گو هفملی عمر شیشانی سرپرشتی شر کوبانی دکرن جه آلی شروانین کرد و هاتن کشتن. آماجه بوی کیجی کرکو او دو امیرین داعش کو هاتنه کشتن جوان یک جی خلک ازربیجانیه و ناوی ابو خالد آذریه و ایدنجی بناوی ابو معاذه اوی چالکوانی یپکی اشکره کرجی کو سرکردین شر کوبانی عمر شیشانی بخوا جعالی شروانین کرد بریندار بویه. وزارت پاراستنی یا ریوبری خسریا دموکراتیک هرما کوبانی د دربار ایریشن چته انداعش د داخویانی که نویسکی وشان د داخویانی دا وها هاتی گوتن کو هزن یپکی و یپجی به هفکاری هن تابورن آتش آزاد افچند مهن تفلی کم درفتین خوین لشکری و هجمارا شروانان لدجی داعش برخودانه که لهنگ ددن مشاندن تفی کویه که برخودیر ارکی خوین اجتماعی د پاراستنه هزار سیویلان کلو باجار کوبانی مانه به ویه که به دهان جنگوری و بریندار دانه د داخویانی دا وها هاتی دوماندن او هیزا برخودیر کوجی پکی هن تابورن ارتش آزاد پیک دی به هفکاریا د نافبرا وانده پاراستنه تواهی سوریه ارماج دگره د دربار پیشنیارین کو د بیجن تابورن دن ارتش آزاد او بجداربونا ناو آخا
و برخوادان کوبانê bibin gaveke nû ye ji ber ku taborên artêşa azad li navenda çalakvana ku bi navê Burkan El Ferad de bi awayekî praktîkî li rex YPG ku ev nêzîkî 8 mehin li hemberî hovîtiya Daişê li ber xwe didin. Di dawiya daxuyaniyê de ev tişt jî hatiye gotin. Li serveyekê em wekî Wezareta Parastinê ya Herêma Kobanê diyar dikin ku beşdarbûna çi taborekî din. Di berxwedana Kobanê de divê bi hevkariya Meclisa Leşkerî ya girêdayê YPG be da ku em karibin armancên xwe di avakirina Sûriyeke demokratîk û pir alî de pêk bînin. Li gundê Tilşeîrê Kobanê şervanên Kurd derbeyeke dijwar li çekdarên Daişê dan. Çendîn kar hatin kuştin û li navçeyên şer û pevçûnê jî berdewam in. Her wiha şervanên Kurd jî ber bi pêş de diçin. Li gorî SNN got ji gundê Tilşeîrê agahî wergirtine. Heta niha şer û pevçûn di navberayekî neyên parastina gel û terorîstên Daişê de berdewam e. Şervanên Kurd baş pêş veçûne û hejmareke çekdarên Daişê jî hatine kuştin. Li gorî heman zanyariyan ji çend aliyên wî gundî ve şervanên Kurd çekdarên Daişê şikandine û pêş de piştî kureviyan e gelek term li pey xwe hiştine. Ji aliyekî din ve çavdêrê siyasî arî herkî li nêzîkî Kobanê çend wêneyên Tilşeîrê belav kirine û moralê şervanên Kurd jî gelekî bilind dexuya kirin. Di wêneyan de termê çekdarên Daişê dixuye li gel eşkerekirina nasnameya wan. Di vê derbarê de herkî got di nava 24 saetên borî de li bajarê Kobanê û derdora wê 45 çekdarên Daişê hatine kuştin û 10 şervanên Kurd jî şehîd bûne. Wezîrê derveyê Amerîkayê John Kerry doh li Washingtonê bi Wezîrê Derveyê Korya Başûr Pyongyang re hevdîting anî piştî hevdîtinê Kerry bersiva pirsê rojnamevanan da li ser îddiayên bikaranîna gaza kîmyayî ya bi navê klorê ji aliyê Daişê ve li dijî hêzên Iraqî Kerry got helbet em nikarin vê gavê wê bi wêrê piştrast bikin lê ez dikarim bêjim ku ew îddia pir ciddî ne û em ê li ser wan lêkolînan bikin. John Kirby diyar kir ku bikaranîna çekên kîmawî karekî pir kirêt li dijî mirovatiyê hiqûqî û navdewletî ye lê ew nûçe û îddiayên wiha jî tu guhertinekî li ser stratejîya Amerîka ya li hemberî terorê naguherîne. Lê gorî nûçeya rojnameya Washington Postê mehaborî 11 polîsên Iraqî di encama bikaranîna gaza kîmawî ya klorê de birîndar bibûn, rayadarên Iraqê jî ev yek xistibûn stûyê Daişê. Li Kobanê jî tê îddia kirin ku Daişê gaza klorê li dijî şervanên YPG bikar anîbe, li ser vê yekê jî sekreterê giştiyê Netewên Yekbûyî Ban Ki-moon ji Wezîrê Derveyê Almanya Frank-Walter Steinmeier re got bû em ê vê mijarê bixin rojava Netewên Yekbûyî. Piştî ku rêveberiya Xweseriya Demokratîk li Rojavayê Kurdistanê hat ragihandin gelek sazî û dezgeh hatin avakirin. Yek ji wan saziyan dadgeha lehevhatinê li bajarê Dirbêsî ye. Ew sazî ji wê demê de karê xwe dike û gelek pirsgirêkên civakî çareser dike. Nûçegihanê me Mihemed Xelo ev mijar şopand û raportek li ser karê vê dadgehê ji me re amade kir. Piştî damezrandina rêveberiya Xweseriya Demokratîk li Rojavayê Kurdistanê dest bi kar û xebata xwe kir di hemû waran de. Yek ji wan karan dadgehê ye. Dadgeha lehevhatinê ya bajarê Dirbêsiyê yek ji wan dadgehên yekemîn hatiye damezrandin. Endamê dadgeha lehevhatinê Ebdulbaqî Bavê dijwar li ser karê xwe got. Ji cergekê dest bi ehdasa bûye. Ev mala gel haç damezrandin û bêje em tê de ji destpêkê de ez bi xwe tê de bûm hevalê me jî tê de bûm. Yani ême çi ye silhe. Silhe mîsana bigînin hev ama îsanek heya xwe neheq bijî dibêje ez qebûl nakim ême ew silte destê me tinin û em bêjin wallah illa tê qebûl bike em wêya êja dikin nerînê xwe tê dinivîsîne em radikin mehkemê. Yani dawekî derin mehkemê jî belkî mehê طبعا حرمه هي يعني اسمي بركي دورا حفت حج دعوام تحاولين محكمه هناك جيجي قريداي مالا جنيفي
مالاجنه اوجي مرسلي جنا يعني وقت اوجي تشيك دبي درم بوان الي كارد بن يا قل جموان بام درم بوان الي كارد يا تين جمش دبي جنهر مالاجنه كجنك وقت دي قليدك خلافك نابنا وزلاني ويدهب مثلا نابنا ومالباتي ذهب افا شيء ام دحول مالاجنه ام بوان الي كارد من تمن دش مالاجنه جديدنا أذ يعني جرقا هاتي أفسي صار تقريبا دس بيكا سوري دس بيكريه دباجاري دربيسية دم ما لا قال شيء كري طبعا يشاهي المحكمة جيت نبو هما دس سالة فرد سالة كي فرد سالوني فكي دس سال محكمة شيء بويا مدعوهم ما بري ما قش الجنب فصافيت كرن مرسل اجتماعي بدري ويجي يعني بسكريك ما قش بسكريك نيجواكين يعني قش مسائل عرضان مرسل يقري نابنا برا برستي دي نابنا مثلا مالباتك قش مرسل مادين يعني مامۆستا عەبدولباقی ژمارە بەحسا دۆزên ku hatine li vê dadgehê û hejmara ê ku hatine çareserkirin. هما تشي دعوة تقريبا أزبن بلكي دورا 3000 دعوة 4000 دعوة هاتنا بيتري ددوني سسي صافي بونه 3000 دعوة محل كريه 3000 دعوة محل كريه نجي محاولات المحكمة يعني أوجي نقل محاولات المحكمات أنا أوجي صافي بونه بيجي دراسة دكنا هنگلک خلکین باجار دربیسیه و در دور آوی برای خود دن و دادگهش بو چارەسەرکردنا پرسگریکین وان و اف دادگه بکاری خواه بردوامه. دادگه لهواتین یا باجار دربیسیه محمد خلو رادیو دنگ زلال. بله گهدارین هیجا و دلال گهدارین رادیو دنگ زلال بی وی آوائی ام گهشتن داویا بلتن خو آدم جمیر 12 اف نوچهاتن پیشکش کرن بدنگ من اکرم تعلو و جبیر نکن روپلا مایا فیسبوکی بناوی رادیو دنگ زلال نرین و تیبین و پیش نیازن و بکیف خوشی پیشواز دکه حتی سبی بمینند سای خوده ده دم باش.